کوئی منت نہیں، کوئی روز دی کہیں دے ذمے نہیں جو کوئی روز رواوے، روز ونڄاوے، آکھے میں پڑھداں، میں روینداں۔ میݙے وس اچ اے نہیں، اے تیݙی اپݨی منت اے، احسان اے، محنت اے۔ دنیا اچ جو کریسیں سو چیسیں، شام دے دربار اچ ٻہہ کے ٻیٹھے ہویاں علی دی دھی نماز ٻیٹھی پڑھدی ہئی۔ ٻہہ کے نماز ٻیٹھی پڑھدی ہئی۔ سجاد آہدے، اماں، اٹھی کے پڑھو۔ بی بی آہدی ہے، لائق پتر، جیڑھی غذا ملدی ہے اتنا قلیل ہوندی ہے، میں کھاواں، ٻچے بکھے رہندن، ٻچیں کوں ݙیواں، میں بکھی رہندی ہاں، ٻچے کھاندن، میں اٹھی کے نماز نہیں پڑھ سڳدی۔ خدا ڄاݨدا ہے، یزید مجبور تھئے، اے آہدے رہندن ذاکرین جو خواب وچ رسول ملیا تے آکھیوس، ہݨ میݙیاں دھیاں آزاد کر، سال تائیں رسول نندر ہا، میں نہیں منیندا۔ کوئی رووے پیا رووے، اللہ دی قسم، بتول دی دھی دی تبلیغ دا ایݙا اثر ہا جو شام دے امیر دا پتر اکتا ڳئے۔ ادھ رات کوں آہدے، ونڄ سجاد کوں سݙ آ۔ آئے قیدی، الی، میݙا آقا۔ آہدے، ظالم، ہولے الا، اے میݙے ستے ہوئے زمین تے پردہ دار نہ جگا۔ اے آہدے، جلدی آ، باقر کوں جگائس۔ باقر آہدے، بابا کیݙے ڄلݨے؟ آہدے، پیشی اے۔ باقر رو کے آہدے، ادھ رات کوئی پیشی ہوندی اے؟ میݙا آقا۔ آہدے، لائق پتر، ݙینہہ دیاں پیشاں اوندیاں ہن جیندا کوئی ہووے۔ میݙا ݙٹھی۔ دربار اچ آئے، چکوال دا مومنا، مضافات دا مومنا، یزید اٹھے، آپ سوہان چاتس، زنجیر لہائنس، لہا کے سجاد کوں آہدے، ٻہہ منبر تے، ایں تخت تے ٻہہ۔ بیمار رو کے آہدے، اتھائیں ٻہاں جتھاں 9 گھنٹے کھڑی رہی ہے؟ میݙا محترم، آ تیݙی اپݨی مرضی، میں بڑی جلدی پیا کرینداں۔ 9 گھنٹے ٻیٹھی رہی ہے، کھڑی رہی ہے۔ اے آہدے، سجاد، تیکوں اڄاں نہیں بھلے لفظ، ونڄ آزاد ہیں، لیکن پیو دا قتل معاف کر۔ میݙا آقا۔ رو کے آہدے، ایندے ڈھیر وارث ہن، اللہ ہے، نبی ہے، ݙاݙا ہے، چاچا حسن ہے، وت سب توں زیادہ وارث او ہے جیڑھی تیݙے زندان اچ زمین تے روندی ہے۔ ہݨ اتھائیں ہک لفظ آکھاں تیݙے پیار دا، جے تیݙے رووݨ دا دل ہووے تاں۔ جیلے سجاد ولے، ڳئے تاں کمر جھکی ہوئی ہئی، جیلے ولے کجھ سدھی ہس۔ اماں، اماں۔ بی بی آہدی ہے، جی یا بنی الغریب۔ اماں مبارک ہووی۔ بی بی رو کے آہدی ہے، اکبر ول آئے؟ نہ اماں۔ قاسم ول آئے؟ نہیں لائق ماں، نہیں ولیا۔ اصغر؟ نہ۔ وت کیہی مبارک ہے؟ اماں قید چھٹ ڳئی ہئی۔ خدا ڄاݨدا ہے، غازی دے علم دی قسم، تیݙے ڈھیر رووݨ واسطے نہیں، میں ڈھیر ݙیہاڑے میݙا قبلہ ڈپٹی ݙے چکاں اور متواتر ہر نویں بندے نال ݙیندا آیاں۔ جیلے ایہے لفظ آئن، میݙی آقا زادی آہدی ہے، وت کیہی مبارک ہے؟ اماں قیداں چھٹ ڳئین۔ رو کے آہدی ہے، ہݨ قید چھٹے یا میں قید اچ رہاں، میں وسݨ دے قابل ہاں۔ اماں، مویاں نال کوئی نہیں مردا۔ اے کیا پئے کریندے ہو؟ ڄلوں۔ بی بی آہدی ہے، پہلے میݙیاں وصیتاں پچھ، منوا۔ کیا؟ محمل منگ۔ کتنی؟ ترائے۔ ڳئے کتی ہن؟ تھکا ہویا مومنا، 53۔ اے محملیں اچ عورتاں ہن، مرد نہ ہن۔ 50 کم لڳ ڳئے، ترائے بچائی ٻیٹھی ہے۔ ترائے محمل، ٻیا لٹ کربلا دا مال، وسیع مکان، کالے کپڑے، میں بڑی جلدی پیا کرینداں۔ اوندے بعد بشیر پتر جذلم دا مہاری۔ اماں، او کیویں ڄاݨدے ہو؟ کوفہ دا وسدا، تساں مدینے دے۔ میݙی آقا زادی آہدی ہے، روا نہیں، جݙاں قید تھی کے عورتاں دے زمرے اچ ٹردی پئی ہم، اے مشک بھر کے ترکا ودا کریندا ہا۔ جیلے میکوں ݙٹھس، منہ تے رومال ݙے کے آہدے، اݙاہیں مر ڳئی ہوویں ہا، اے تاں حرامیں دا بازار اے۔ تیݙی ماء دا جنازہ رات کوں چویا ہا، توں ایں کم۔ لکھ واری، لکھ لفظ آئن، جے طبیعت ملایو تاں ݙو ہنجوں آ ویسن۔ میݙی آقا دادی آکھے، بشیر پتر جزلم دا مہاری ملے، لٹ کربلا دا مال ملیس، وسیع مکان ملیس، شام دیاں عورتاں آئن۔ ایہو کجھ پچھیس، ہائیں مایاں جݙاں آئی ہم دعوت ݙتی ہاوے، ہݨ مک ڳئن؟ سائݨ توں کݙاں آئیں دعوت ݙتی سے؟ بی بی آہدی ہے، جݙاں آئی ہم پتھر مارے ہن وے، ہݨ مک ڳئن؟ سائݨ پتہ نہ ہا، آہدن باغی دی بھیݨ ہے۔ میݙی آقا دادی وصیتاں کر کے ٹری۔ میݙا قبلہ ٻاہروں نکلی شام دے، سجاد پچھا رستے ترائے ہن۔ ہک کوفہ ویندے، ہک کربلا ویندے، ہک مدینے ویندے، کیݙے ڄلوں؟ آہدی اے پہلے کربلا ڄل، میں ݙیکھاں کہیں دفن کیتس۔ خدا ڄاݨدے دفن دا ہی ارمان ہوندے۔ میݙا محترم جائی، اے لفظ آئن۔ دعا منگی نے، آمین آکھیس، میں نہیں پڑھیا کݙاہیں۔ جابر آکھے، اٹھ ولا ونڄ، علم کیݙے ڳیا؟ عباس تاں ہٹک ویندا ہا۔ ایہو کجھ ملدے جو جابر ابن عبداللہ انصاری حسین دی قبر تے ہتھ رکھ کے آہدے، تیݙے اکبر دے ارمان ہن۔ میݙا آقا آہدے، نانا توں نابینا ہاویں، گھروں پرچاویں ہا۔ آہدے، تیݙا اکبر مریجے، میں گھر ٻہاں؟ میݙا آقا آہدے، اچھا آ ڳئیں، قبر پھٹی اے۔ حسین ٻاہر آئے، چہرے تے ہتھ پھیر کے آہدے، تیݙیاں اکھیں کائنی، ݙیندا پیاں، کھڑ نئیں، لڳا ونڄ، میݙی بھیݨ ٻاہروں آئی کھڑی اے۔ اینکوں آکھ لہہ نئیں، محمل سمیت لڳی آ، تیݙا احسان اے۔ ایویں قبر تے آئی اے، حسین دی قبر کوں ڳل لائے، آہدی اے، ہائیں حسین کوئی ٻی شام ہے؟ میݙا آقا آہدے، بھیݨ ممنون ہاں۔ وت میݙی آقا زادی دو آہدے، ہائیں بھیݨ ہک میݙی امانت ہئی تیں کنے۔ میݙی آقا زادی رو کے آہدی اے، شام دی گرمی کھا ڳئی اس۔ دفن کر رہی ہاں۔ خدا ڄاݨدا ہے، اٹھ ݙیہاڑے ماتم کیتس۔ میݙا قبلہ رہی اے، اٹھویں ݙینہہ تیاری کیتی اس۔ مدینے آئن۔ اوں مقام تے خیمے نصب کرائن اس جتھاں بھرا ویندے ٹائم کرائے ہن۔ ہݨ بشیر کوں آکھ سیاہ کپڑے پاوے، علم چاوے، مدینے ونڄے، ونڄ منادی کر کے ݙسے جو لُچے ول آئن۔ اللہ ڄاݨدا ہے سیو، ساہی کڈھ رو مردی آوی۔ سیاہ علم چائے، آہدا ودے، یا اہل یثرب لا مقام لکم۔ مدینے آلیو، مدینے دے سردار ول آئن، لُچے ول آئن، کٹھے ول آئن۔ یا ایہے لفظ ہن تیں سݨین، چپ کر ڳئیں، مرد نعلیناں نہیں سنبھلے، عورتاں چادراں نہیں سنبھلیاں۔ آؤ ڄلوں ونڄ ملوں۔ میݙا قبلہ یا ݙو ٻچے آئن، ایویں دامن نپ کے آہدن، او منادی آلا اے ݙسا، یکے ول آئن؟ ہا ول آئن۔ یکے ول آئن؟ ہا ول آئن۔ اچھا اے ݙسا، عون و محمد وی ول آئن؟ ہا۔ کیوں پچھدا ہیں؟ آہدے، کیوں پچھدا ہیں؟ تیݙے سکے لڳدن۔ او آہدے، میݙے سکے نہیں، ہکا کلاس پڑھدے ہاسے، بستے رکھے نے، اڳے مامے نال ٻہندے ہیں۔ اساں ول آسوں، آہدن کائنی ولے، علی دی دھی دی دھاں نکلی ہے۔ آؤ میݙے لائق بچڑے، آؤ میݙے کریم بچڑے، آؤ میݙے رحیم بچڑے۔ اللہ جزا ݙیوی۔ لکھ واری، لکھ واری، لکھ واری۔ ہک منظر بلند کر جے مکاݨ تے دل لئی تاں خدا گواہ ہے، منادی تھیندی آئی، منادی تھیندی آئی۔ عباس دی ماں کوں پتہ لڳا ہے۔ پتر کوں آہدی ہے، پتر کوں ونڄ پتہ کر آ، میݙا غازی ولی۔ میں کݙاہیں سیاہ و سباق دے رنگ اچ نہیں پڑھیا۔ اکا چکا کے روویں دل آکھی، نہ روویں تیری مرضی۔ او جا میݙا قبلہ آیا ہے عباس دا پتر، منادی آلا میݙی ݙاݙی سݙیندی۔ دروازے تے آیا ہے، ݙسا کون ولے؟ میݙا غازی ولے۔ اوں آکھے، سائݨ میں تاں آکھے مدینے آلے ولے ہن۔ توں غازی دا پچھدی، حسین دا کیوں نہ پچھدی؟ بی بی آہدی ہے، میں غازی دا ایں واسطے پچھدی ہاں، حسین میکوں غازی توں پیارا ہے۔ چونکہ حسین دی ماں ٹر ڳئی ہے، میں غازی دی ماں جیندی ہاں۔ میں ایں واسطے پچھدی ہاں، جے غازی جیندا ہے، بازار کائنی ڳئی، دربار کائنی ڳئی، دیوان نہیں سریتا۔ میݙا آقا دے لفظ آئے ہن، میݙا قبلہ آزادی دے۔ یا او آہدے، سائݨ غازی ماریا ڳئے۔ قرآن دی قسم ہے، تیݙے رووݨ واسطے لفظ نہیں، میݙے استادی المکرم پڑھدے رہندے ہن۔ جیلے بی بی پچھے، ماریا ڳئے کئیں؟ طعنے مارے، بکر بن وائل، حکم بن طفیل۔ بی بی آہدی ہے نہ منیندی، غازی دے ہتھ کیݙے ڳئے ہن؟ اے رو کے آہدے ہتھ پہلے قلم تھی ڳئے ہن۔ وت آہدی ہے جھڄا کیویں؟ آہدے منہ دے بھر آئے۔ آہدا رہیے او میݙا غریب مولا، او میݙا کریم مولا۔ اللہ گواہ نے، لکھ واری، لکھ واری۔ میݙا قبلہ ہک لفظ میں آکھ، دعا ݙیواں اپݨے صاحب کوں ٹائم ݙے۔ ایݙوں منادی تھیندی آئی ہے، رسول دی قبر ہلی ہے۔ ایݙوں جناب حنفیہ کوں پتہ لڳا ہے جو میݙے رشتہ دار ول آئن۔ نوکریں کوں آہدے وجہ کیا ہے؟ حسین میکوں ملݨ کیوں نہیں آئے؟ او آہدن آقا او تھکے ہوئے ہن، تساں لڳے ڄلو۔ میݙا قبلہ ایݙوں حنفیہ نے میں گھوڑے دی زین اچ آیا ہے۔ نوکر نال آئن، جا 70 قدم تے آ، توں رو کے تھک ویندی۔ توڑے وݙا بہادر آ، 70 قدم تے آ، گھوڑے دی زین توں زمین تے آئے۔ نوکراں تلیاں ملین، روندا کیوں ہیں؟ آہدے جݙاں ڳئے ہن علم سفید ہن، ولین سیاہ ہن، میکوں نظردے میݙے بھرا مارے ڳئن، میݙے بھیݨیں لٹے ڳئن، اساں اڄڑ ڳئے ہیں، ساکوں امت لٹ چھوڑے۔ خدا جزا ݙیوی، ہک منظر بلند کر، ختم کریں۔ میݙا محترم، ایہے لفظ ہن، وسدا اڄڑے نہیں۔ ایݙوں جناب سجاد آکھے ونڄ باقر ݙاݙے کوں گھن آ۔ قریب آیا ہے، دامن نپیس، جدی الی۔ او بیمار سݙیندا ہئی۔ جناب حنفیہ سمجھے کوئی منگݨ والا ٻچہ ہئی، میں جیب وچوں ہتھ مار کے آہدے ہاں ٻچہ پندی پئے ڳیا۔ رو کے آہدے ݙاݙا میں پینا نمی، میں باقر ہاں، میݙا بابا سجاد۔ ݙاݙا اکبر ماریا ڳئے۔ اللہ جزا، اللہ جزا ݙے، اللہ جزا، اللہ جزا ݙیوی۔ میݙا محترم، ݙاݙا ماریا ڳئے، اکبر مری ڳئے، ریہا کوئی نہیں۔ ہݨ میݙو ݙیکھ، میݙا محترم، خدا ڄاݨدا ہے، سجاد آیا ہے، حنفیہ آیا ہے۔ جیݙے 10 سال دے بعد رشتہ دار ملن، بھیݨ بھرا کوں، بھرا بھیݨ کوں سنڄاݨدی ہے۔ میݙے سر تے قرآن رکھ، آیا ہے حنفیہ، سڄے کھٻے ݙیکھ کے آہدے، سجاد، میݙی بھیݨ زینب کیڑھی ہے؟ بی بی اٹھی کھڑی ہے، آہدی ہے، بابے ڄایا، میݙا سلام ہووے۔ میں اوہا زینب نہیں، میں اڄڑ ڳئی ہاں، میں رل ڳئی ہاں۔ میݙا اکبر مارے، میݙا اصغر مارے، میݙے بھرا مارے۔ میݙا محترم، آخری لفظ بس ختم، مک ڳئی۔ بڑی لمبی ڳل آئی، چھوڑ ݙتی ہے۔ سوہرے گھر آئی ہے، پیکے گھر آئی، ساورے گھر آئی۔ جناب عبداللہ دی درخواست تے آئی، دھیاں قالین وچ، آ اماں ٻہہ زمین تے ٻہہ، سڄے دھی ہس، کھٻے دھی ہس۔ دھیاں آہدن اماں، آہدی ہائے بازار۔ دھیاں آہدن اماں، آہدی ہائے نروار۔ دھیاں آہدن اماں، آہدی واہ حسینا۔ ہݨ میݙو ݙیکھ، میکوں تیݙے رووݨ واسطے نہیں، کوڑ مارا اللہ لعنت کرے۔ حقیقت آکھاں تاں ایویں رو، قرآن دے 30 پاریں دی قسم، جیویں بی بی رنی ہے۔ یا جناب عبداللہ ٻاہروں آیا ہے، ݙٹھس کوئی میلے کپڑے والی مستور ہے۔ کجھ آہدی ہے، ٻچے روون، قریب آ کے آہدے، اٹھی ونڄ ضعیفہ، میݙیاں دھیاں نہ روا، زینب ولسی، گلے ݙیسی۔ یا جناب زینب